بكت العيون على وداعك حرقة، كيف القلوب إذا رحلت ستفعل؟ فعساك ربي قد قبلت صيامنا، وعساك كل قيامنا تتقبل. إن كان هذا العام أعطى مهلة، هل يا ترى في كل عام يمهل؟ لا يستوي من كان يعمل مخلصا هو والذي في شهره لا يعمل. رمضان لا تمضي وفينا غافل، ما كان يرجو الله أو يتذلل. رمضان لا أدري أعمري ينقضي في قادم الأيام أم نتقابل. بكت العيون على وداعك حرقة، كيف القلوب إذا رحلت ستفعل؟ فعساك ربي قد قبلت صيامنا، وعساك كل قيامنا تتقبل. إن كان هذا العام أعطى مهلة، هل يا ترى في كل عام يمهل؟ لا يستوي من كان يعمل مخلصا هو والذي في شهره لا يعمل. رمضان لا تمضي وفينا غافل، ما كان يرجو الله أو يتذلل. رمضان لا أدري أعمري ينقضي في قادم الأيام أم نتقابل. اللهم إنا نسألك الإيمان والعفو عما سلف وكان من الذنوب والعصيان. اللهم تقبل منا صيامنا وقيامنا وصلاتنا وأذكارنا ودعاءنا وقراءتنا للقرآن، ولا تردها في وجوهنا يوم القيامة. اللهم أيقظنا لتدارك بقايا الأعمار. اللهم أيقظنا لتدارك بقايا الأعمار، ووفقنا للتزود من الخير والاستذكار. اللهم اجعلنا ممن قبلت صيامه وأسعدته بطاعتك فاستعد لما أمامه. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वीडियो देखने और लाइक करने के लिए शुक्रिया। हम इंशाअल्लाह इसी तरह अरबी नाशेर और कसीदों का उर्दू तर्जुमा करके अपने यूट्यूब चैनल अबू हसन मियाँ सईद ऑफिशियल पर अपलोड करते रहेंगे और मज़ीद इस्लामी वीडियोज़ भी आपको हमारे चैनल पर मिलेंगी।
आप चाहें तो चैनल को सब्सक्राइब भी कर सकते हैं ताकि नई अपलोड होने वाली वीडियो का नोटिफिकेशन आपको मिल जाए, और हमें अपनी राय से भी आगाह करें ताकि हम मज़ीद बेहतर वीडियोस अपलोड कर सकें। और इस कावश में मुआवनत करने वालों को अपनी दुआओं में याद रखिएगा। जज़ाकल्लाह खैर।